واجہ منی ہیال ءَ ما آ بشیر نہ آں۔ بچہ من دروگ ءِ بندگ ءَ سست آں۔ گپ ہمیشی واجہ، اشی کہ دل سیر بیت چطور تئی نیاد، اے شعر زانئے کدی ما پر بستہ؟ نہ بوتہ، نگدکار بازیں گپ بجناں۔ من و یہ چکاں خیر، من آئی ءَ اگاں بساڑا ہاں یا کہ آئی سرا تنقید بکناں، کم و چو عجب لگی۔ مئے کرا شری و ہرابی ءِ وتی اوں یک اسٹینڈرڈے است۔ پروفیسر رشید احمد صدیقی ءَ ما جاہے نبشتہ کتا و انگہ منی ڈائری کتا۔ History maker Balochi. ہمے وڑا وہدے ما تئی شاعری ءَ، بشیر بیدار ءِ شاعری ءَ وانیں، تہ مارا ہمے سما بی کہ تو تخیل و تصور ءَ چہ گیش راجی، سیاسی و اصلاح کاری اشانی نیمگ ءَ گیشتر تو مردماں سکین دئے۔ تو چی گوشئے، اے اوں شاعر ءِ کاریں، وتی چاگرد ءِ اصلاح کنگ، مردماناں سوج دیگ کہ شر ببو، اخلاقیات شر ببی؟ واجہ، من گوں تو یک ہبرے کنگ لوٹاں، یک گپے جنگ لوٹاں کہ شاعر چہ وتی چاگرد ءَ جتائیں چیزے نہ ایں۔ آ شاعر کہ چہ وتی چاگرد ءَ جتائیں نا، گڑا من نزاناں من یہ شاعرے بلیکاں یا ملیکاں۔ شاعر گوں وتی چاگرد ءَ ہمگرنچ ایں۔ گوں چاگرد ءِ نوں مقصد آئی ءِ گلزمین، آئی ءِ سرزمین، آئی ءِ راج، آئی ءِ راج ءِ جیڑہ و جنجال۔ نوں من ہمے سرپد بوتگاں کہ بچہ ما اے وڑیں شعر اوں پر بستہ کہ او ہمبلاں دست برادراں پروش شراب ءِ شیشگاں، تو نزانئے چی بکن، ہمے چیز ہست نا۔ یک رندے گلاب بلوچ مارا سنگتے ہستیں۔ ما طارق روڈ ءَ ظفر ءِ لوگ ءَ نشتگیں۔ گوشی، بشیر تو شراب شیشگ وا وا نہ پروشتا، وت ورگا ئے دگرا نصیحت کنے۔ گلاب انگا زندگی واجہ۔ اچھا، اے کتاب گوربام، مطلب، اے تئی اولی رندا 982 ءَ چاپ بی۔ اے مزنیں مدتے ءَ پد، انچو دیر ءَ چہ پد، پدا اے سر 82 ءَ چاپ بوتا۔ 82 ءَ چاپ بوتا، اولی تا چاپ بوتا، پدا انو چاپ بوتا، پاک نیوز ایجنسی ءَ چاپ بوتا۔ ایشی ءِ توکا بیدار ءِ ہما کہ شعری کہ کمال ایں، انو ہم است ایں، بلے ادا گوشے بیدار مطلب پہ جار یک برزگی ءَ اوشتاتہ وتی گپ ءَ جنگ ءَ۔ جار جنگ ءَ اشتوکا واجہ۔ نو درمیان ءَ پدا کیت گڑا ادا بیدار ءِ جذبہ کم بی یا اگہ نا، وہد و حالات لاچار کنگ واجہ۔ پدا ما پہمیت نا۔ ما ترا چوشی کہ نو فیض صاحب ءِ شی مجھ سے پہلی سی محبت کرے محبوب نہ مانگنا۔ ما توکا کہ وت مچرے فیض صاحب ٹگلانے نا، ٹگلانے نا۔ نو منی اولی اے شاعری نا، اے کہ استے ما چیزی وا۔ گوربام مجھے تو یک نظمی میں۔ گوربام اے میں نظمی کہ او دل منی بے طاقتیں۔ تاگت بکن گوربام بیت، شپ گوں وتی زوراکیاں آسر برے بنام بیت، عمرا نبیت ڈکال ءِ دور، چلہ پرشیت ہزام بیت۔ آسر کہ اے کلوانٹی شپ، دریت جنوزامی گداں، پوشیت پدا بانور بیت۔ گوربام ءِ سہت و سنگہاں، اے شنگ شیک و ماہکان، استار و ماہ و کلکشان، بے واک بنت چہ ہلوتاں، کشنت سرا بام و سہیل، چم گریتگیں کندان بنت، اے درد و گم ساٹاتگیں۔ واہ، واہ، واہ۔ چہ من پدا دلگران بنت۔ آ کرگز ءِ دروگیں ودار پدر منی چمان بنت۔ او دل منی بے تاگتیں، تاگت بکن گوربام کماش بیدار صاحب انچو مزنیں شاعرے یا کجام صفتاں کہ آئی ءِ شاعری توکا ہست انت کہ آئی ءَ مزن لیکاں یا کہ آئی ءِ شاعری ءِ بستار ءَ برز کناں۔ اے چیزے شوہاز کنگ ءَ مردم بایدیں پیسرا برو لبزانک ءِ کلاسیک نگدکاری ءِ نیمگ ءَ نگاہے بجاں۔ یونان ءِ لبزانک ءِ کلاسیک نگدکاری بہ بی، رومن بہ بی، یا پدا 16ویں سنچری ءَ انگلستان و فرانس ءِ لبزانکی نگدکاری بہ بی۔ ادا ما گندیں کہ زانتکار یک چیزے ءِ سرا کامن طریقہ ہبر کناں یا کہ یک وڑ ہبر کناں۔ آ گوشاں کہ یک مزنیں شاعری ءِ توکا لہتے صفت ہستاں کہ آہانی بوگ المی انت۔ اولی، آہانی زبان شائستہ بہ بی، آہانی اسلوب یک اظہار خیال کنگ ءِ توکا یک سلیقہ بہ بی، و پدا آ سماج ءِ توکا یک اصلاح کارے ءِ، یک معلمے ءِ کردار ادا بکناں و پہ زندگی ءَ یک فکرے عطا بکناں۔ نوں ما وھدے کہ بیدار صاحب ءِ شاعری ءَ وانیں، آئی ءِ کتاب گوربام، ہزام، کریاب، ما گندیں کہ بیدار صاحب ءِ کرا اے صفت ہستاں، آئی ءِ شاعری ءِ تہا اے صفت ہستاں۔ حالانکہ بیدار صاحب وت ترقی پسند ادب ءِ پیداواریں یک شاعرے۔ آ وھد کہ بیدار صاحب ءَ شاعری بندات کتا، برصغیر ءِ توکا یک تحریکے چلگا بوتا کہ آئی ءَ ترقی پسند ادب ءِ نام دیگ بوتا۔ بیدار صاحب ہما دور ءِ شاعرے، و ترقی پسند ادب ءِ کرا لہتے سلوگن بیتا کہ آہاں لوہر کلاس وتی کسے موضوع کتا، وتی سرحال کتا و ہمائی سرا شاعری کتا۔ نوں ما گندیں کہ بیدار صاحب ءِ اسلوب یا کہ آئی ءِ اظہار خیال آ وا کلاسیک ءَ چہ باز نزدیکی کن۔ کلاسیک جو نگدکاراں کہ آ صفت گوشتگاں یک شریں شعرے ءِ توکا، آ بیدار صاحب ءِ کرا بوتگاں و آئی ءِ موضوع ترقی پسند ادب ءِ بوتگاں۔ و ہما چاگردی کہ ظلم و جبر و بزگی و لاچاری آئی ءِ سرحال بوتگاں و آئی ءَ شاعری کتا۔ اے وت یک کمالے۔ دومی بلوچ ءِ کرا شاعر و بازیں، بلے مئے بدقسمتی ایں کہ مئے کرا نگدکار یا تنقیدکار کم ایں۔ باید وشیں کہ بیدار ءِ شاعری ءِ ہما تک و پہنات یا ہما پہلو کہ آہانی سرا انگت انگت گپ نہ بوتا، نگدکار بایدیں گپ بجناں۔ من و یہ چکاں خیر، من آئی ءَ اگاں بساڑاں ہاں یا کہ آئی سرا تنقید بکناں، کم چو عجب لگی۔ بلے من کہ بیدار صاحب ءِ نزیک ءَ بوتگاں، حالانکہ بیدار صاحب ءَ منا مدام چہ ادب ءَ دور کنگ ءِ جہد کتا، منا گوشت کہ تو ایرا ہم یا۔ بلے وھدے کہ یک ادبی بحثے کنگی بوتا، آئی ءَ گڑا آئی ءِ چکاں تو گیشتر منی گوما کتا۔ گڑا من دیستا کہ بیدار صاحب ءِ آ فکر ایں، آئی ءِ روچیگیں جو زندگی ءِ گوازینگ ءِ وڑ و پیم آں، آئی ءِ فکر و ہمودا ایں۔ آئی ءَ دور نہ شتگ و لبزانک یا کہ ادب شوہاز نہ کتا۔ آئی ءَ وتی نزیک گوراں کہ ہرچی دیستا و ہما وڑا شعر گوشتا۔ ادا بازیں مرچیگیں نگدکار بگندے بگوشاں کہ بیدار صاحب ءَ ازم ءِ دامن آ وڑا نہ داشتا کہ یک مزنیں شاعرے ءَ دارگ لوٹی۔ بلے آئی ءَ چہ باوجود بیدار صاحب ءَ چونی ءَ وتی زندگی توکا ہچبر اے جہد نہ کتا و آئی ءَ اے نہ لوٹتگ کہ منی وانوک جہد بکننت و منا سر بباں۔ آئی ءَ مدام یک ساپیں کشکے رستا و من گوشاں کہ آئی ءِ شعراں یا کہ آئی ءَ وتی وانوک وت شوہاز کتگاں۔ آئی ءَ زبان انچو ارزان کتا و آئی ءَ شاعری ءِ ہما پیچ و تابیں فلسفہ و فکر ہمینچو ارزان کتگ و وانوک ءَ سر کتگاں کہ ایندگہ شاعراں اے چیز ءِ نیمگ ءَ دھیان نہ داتا۔ من ادا مزنیں شاعرانی گپ ءَ آں۔ نوں بہرحال اے کمال و بیدار صاحب ءِ شاعری توکا استاں و ہمے چیزاں بیدار صاحب مزن کتا۔ و دومی ایش انت کہ ہمے گپ انت کہ نگدکاری بیت و بیدار صاحب ءِ شاعری ءِ سرا شرتر گپ بجاں، گڑا ما شرتر آئی ءِ شاعری ءَ سرپد بیں و آئی ءِ اسلوب ءَ گیشتر تاہیر زرت کنیں۔ ما ہمے سوال کنگ ءَ ات کہ ما مطلب باز جاگہ نندیں ادبی دیوان و مجلسانی توکا لہتے مردم اے سوال کن کہ بیدار صاحب ءِ شاعری نوک کہ استیں بیک جنگ ءَ، پشت ءَ روگ ءَ، بیدار صاحب آ شاعری ءَ کت کنگ ءَ نہ انت۔ آیا تئی، بلے ما کہ سوشل میڈیا ءَ گندیں کہ بازیں تئی شعراں دیما آیگ ءَ، مطلب پدا تئی غزلے منی دیما ایر انت، ترا دیاں وانگ ءَ۔ آیا مطلب اے واقعی استیں کہ تو وت مارے کہ من آ وڑا شاعری کت کنگ ءَ نہ آں، یا تو سرپد بے کہ من بالکل انگت ہما وڑا شاعری کنگ ءَ آں؟ واجہ ما اے وڑ سرپد نہ باں۔ ما تئی دیما، اول ایشی کہ وتی بارہ وت گپ جنگ سک گران انت۔ نوں من ءَ بشیر ہمے پہمیت نا کہ آ شاعری من وہداں کتا، نوں آئی ءَ من کنگ ءَ نہ آں۔ بچا وتی جند ءِ ساڑاہگ یک کمالے نہ ایں۔ آ شاعری کہ من پیشا کتا، گوربام ءِ تہا، ہزام ءِ توکا، داں کریاب ءِ توکا، ما ہمے پہماں کہ ماہکان ءِ توکا آ شاعری ءَ من کنگ ءَ نہ آں۔ صرف یک تہنا منی نظمے کہ اے نام و ماہکان نا، پرچہ یا دور یا منی دل باز وش ءَ کہ مرد تو مھلو سکین وت داتا، تو چیا وترا پشتا کشے؟ مطلب، اے چنچو کوہنیں شعرے، برتگ ہمب ءُ کرگ من پل کتا؟ اے منی خیال ءَ نوکتریں شعرے بی۔ پچے برے برے اچش، بلے من یک گپے تچکا گوں تو جنگ لوٹاں کہ ڈاکٹر فضل خالق ءَ یک شپے واجہ ڈاکٹر ءَ اورماڑہ منا برتی گوں۔ منا گوشی کہ واجہ ترا مردم گوشاں کہ تئی شاعری پدا پشتا روگا ایں۔ اے ڈاکٹر فضل خالق ءِ گپاں، گوشی تئی شاعری انگہ روگا ایں واجہ، او تچکا روگا ایں۔ بلے یک دیوانے بو کوئٹہ۔ ہاں۔ ظفر علی ظفر ءِ، نہ، نہ، سر، منی شرپ ءَ بو۔ اودا کہ استی نبشتانک ونت رحیم مہرا، اے آر دادا، بلے منی یک دوستناکیں سنگتے حاجی ممتاز یوسف۔ اچھا۔ ایشیا کہ وتی نبشتانک ونت، گوشی بشیر واجہ نوں باز پشتا روگا ایں۔ شاعری حسابا آ بشیر نہیں کہ پیشا بوتا۔ پرچا ہر کسی وتی فکرے، وتی خیالے۔ گڑا من وتی ذکر کو ڈاکٹر فضل خالق لوگا ما نشتگیں، نان ورگا ایں۔ غوث بہار واجہ مئے سنگتے آ زمانگاں زندگا بیچارہ۔ نوں زندگ نہیں۔ نوں ما ہمے دعا کناں کہ اللہ آئی ءَ جنت نصیب بکن۔ غوث بہار گوشی، واجہ ہرچ مردمے ترا گوشگا ایں کہ تو پشتا روگا ئے، تو پشتا روگا نہ ئے۔ فضل خالق ءِ ہبراں، تو دیما روگا ئے واجہ، یا تو ہما حساب ءَ وترا داشتا۔ من گو نزاناں، مردم لہتی اشت۔ حاجی ممتاز یوسف ءَ کہ وتی نبشتانک ونت، اے آر دادا نہ، رحیم مہرا نہ، بلے حاجی ممتاز ءَ کہ ونت، گوشی بشیر نوں آ بشیر نہ ایں، آ شاعری نوں آئی نہ ایں۔ بلے تو وت مارے کہ تو نبشتہ کنگا ئے، تو دیما روگا ئے۔ تو انگت ءَ تئی ہما جذبہ نبشتگ ئے، ہما خیال کہ ہما وڑ ءَ تو کماتگاں، مرچی ہم بشیر ءَ 980 ءِ زمانگ ءَ، 90 ءِ زمانگ ءَ نبشتہ کتگ، مرچی ہم ہما وڑ ءَ نبشتہ کنگ ءَ۔ واجہ منی ہیال ءَ ما آ بشیر نہ آں۔ بچہ من دروگ ءِ بندگ ءَ سست آں۔ برے برے بچہ نوں انچی ہبر و ہیال کاہاں، بلے من تو اے واجہ اسحاق ءَ گوں تو اے گپ ءَ پہ تچکی گوشگ لوٹاں۔ آ شاعری کہ من گوربام ءَ کتا، من ہزام ءَ کتا، دو سے کتاب من گوں۔ نوں گوشے ما شاعری کنگا نا، شعر گوشگا کہ یعنی یہ لفظ اردوی کہ بزاں من گوشاں کہ من ایرموش بابا مننداں نا۔ نوں آ دے گپی، او شمئے وڑیں زانتکاریں مردم تا وہدے کہ مئے راہدربری ءَ نہ کن، تو انوں گوشے کہ جو بشیر بیدار ءِ اسکول ءَ منی استاد بوتا۔ من ترا تمپے اسکول ءَ وانینتا، من تئی منی واسطہ شرف ءِ گپے باز، باز نہیں کہ تو منی بلے استاد من تئی ادبی استاد نہ آں۔ کریم دشتی ایں، من آئی ءِ صفت کتگ و انگہ کنگ لوٹاں کہ اے مردا منی سک راہدربری کتا۔ سید ہاشمی نوں منی ڈولگی مردمے ءَ واجہ، من کجا و سید کجا؟ چہ دبئی ءَ منا کاگد نبشتہ کن۔ اے بلاہیں شرپے۔ ما ہمے کاگد ایکو واجہ پیتی ءِ توکا من چوکی است، گوشی ابا نوں ہمینچو کاگد و پیتی جمع کتا، پازل نا ششو ڈنا سوت کن واجہ۔ من گو تو منی سجیں منی مال و متاع و ہمے کاگد و کتاباں۔ دگہ من و زردارے گوشی واجہ، چو ابا کاگد و کتاب۔ واجہ غالب ءَ گوشتگ کہ غالب وتی ناکردہ گناہانی دادا لوٹی نا۔ بلے بیدار گوشی کہ دل سیر بیت چہ تو تہی نیادانی لذتا۔ چی دنت ہدا منا وتی حورانی جنتا۔ آیا بشیر بیدار انوگیں وہدا اے پکر کن کہ آ کجام لبزانکی کار یا کجام کاراں کہ آئی ءَ لوٹتگ کہ بکنانے، آئی ءَ نہ کتگاں یا کت نہ کتگاں؟ گپ ہمیشی واجہ اشی کہ دل سیر بیت چطور تئی نیاد، اے شعر زانئے کدی ما پر بستہ؟ اے پر بستہ من کستے اے منا یاد انت کہ ما جناح کورٹس ءَ جاگہ کناں، ایس ایم کالج ءِ ہاسٹل بوتا، مئے منند جاہ بوتا۔ جی۔ و من و جان محمد دشتی ہمے یکیں کمرہ بوتگیں واجہ۔ من گو جان محمد مرچی مشاعرہ ءِ، بی ایس او ءِ دورہ۔ اشاں کہ ہستی لوٹائینتا حاکم علی زرداری۔ حاکم علی زرداری واجہ ای آصف زرداری ءِ پت انت۔ گڑا جان محمد ءَ منا گو بشیر رویں۔ گوشی من پشتا ننداں پہ تو چاپ جناں۔ بلے زانے وتی کجام غزل ءَ وانے؟ من گو من نزاناں۔ ما آبری واجہ ای پتلون مارا پادا۔ اچھا، میں کہ ما گندگ کہ ہر یک شاعرے ءِ وتی یک اسلوبے، وتی یک درشاندابے۔ تو اے درشانداب ءِ اسلوب ءِ چہ حد ءَ منوک ئے و دومی آ کجام کجام شاعراں کہ تو آہانی اگاں نام ءَ مگرے و آئی ءِ شعر ءَ بوانے تو گوشے کہ اے درشانداب فلان شاعرے گیں و آئی ءَ وتا منینتگ درشانداب ءِ و اسلوب ءِ حوالہ ءَ بلوچی۔ واجہ گپ اش انت کہ من تو ہر دو بلوچی، انوں بلوچی زبان ءِ بارہ ءَ گپا ایں نا۔ من تو بلوچی زبان ءِ بارہ ءَ گپا ایں یا نہ تو اگاں دگہ زبانے ءَ بچا۔ نہ، بلوچی گوشگاں جان۔ نوں ایشی کہ من سید ہاشمی ونتا، بلے اچھا ملا فاضل ءَ سک اثرمندیں سید ہاشمی۔ بلے پدا بچا من یک جاگہے ونتگ ءَ کہ سے چیز المی ایں۔ یکے اسلوب یا اسٹائل، یکے ڈکشن، لبزانی رد و گچین۔ اصول و اسٹائل و انداز مانا و یک بونا۔ ہاں۔ اگہ سیمی چیز گوشتا نو شموشتا۔ یکی اسلوب، یکی اسٹائل، یکی انداز، یکی ڈکشن۔ ڈکشن انگریزی لفظے۔ ہاں، ہمیں اسلوب ہے۔ مطلب چی ہما گپانی رد و گچین۔ او یکے دگہ سیمی چیزے نوں ما شموشتا۔ یک ما چہ کسانی ءَ ونتگ ایں ہبر۔ واجہ، اے منی نوکیں دور ءَ ما ہمے سرپد باں کہ پر بستگیں ما گوشیں غزل۔ جی۔ سید ہاشمی گوشتا دستونک۔ جی۔ آ نوں مئے استاد بوتہ، ما آئی ءِ گپا چہ برابر کت نہ کنیں۔ صحیح۔ برتگ ہمبو کرگ من پل کتہ۔ برتگ ہمبو کرگ من پل کتہ۔ پرچا ایسا من دے گپ نہ جناں، شعر گوشاں۔ جی۔ کہ من وتی بتل ہچبر چہ وتی شاعری ءَ جتا نہ کتگاں۔ برتگ ہمبو کرگ من پل کتگ۔ واہ۔ بارے چنت باجو وتی ہمبل کتگ۔ واہ۔ اے دل ءِ مان شانا دائما۔ ہاں۔ اے دل ءِ مان شانا دائما، دست ءِ وت من واہگ، دست ءِ وت بازیں من واہگ کل کتگ۔ واہ۔ اے دل ءِ مان شانا دائما، دست ءِ وت بازیں من واہگ کل کتگ۔ جنت زنگا ہر کسی دیما منی، جنت زنگا ہر کسی دیما منی، وش نیتکاں مرچاں سوب و گل کتگ۔ واہ، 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 واہ۔ من کناں زرشان ہر روچ قاصدا۔ من کناں زرشان ہر روچ۔ من کناں زرشان ہر روچ قاصدا۔ تو بدل پلانی ڈوک و ڈل کتہ۔ واہ، واہ، واہ۔ تو بدل پلانی ڈوک و ڈل کتہ۔ چون بیت دیدار دوست ءِ نوں بشیر۔ شہر و بازار رستراں جنگل کتگ۔ واہ، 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 واہ۔ چون بیت دیدار دوست ءِ نوں بشیر، شہر و بازار رستراں جنگل اچھا، بیدار کتگ۔ صاحب، دگہ یک چیزے، ما تئی کتابانی کہ نام ءَ گندیں، جی۔ اے چو پورا ردانا انچوشانی نام گوربام ایں۔ او۔ آ وت یک سمبلے و چیدگے۔ پدا کہ ما گوربام ءَ چہ، بلے سر۔ پدا ما کائیں گوربام ءَ چہ پد کہ استیں کہ تئی کتاب ءِ نام ہزام ایں۔ ہاں جی۔ اے ہم پورا امیدے و چی نشانی ادا۔ بلے پدا ما کائیں ادا کریاب ایں۔ کریاب ءِ سبب ایشی نا۔ پدا ما کائیں، پدا ماہکان ایں۔ پدا کریاب ءِ سوب ایشی کہ ما گوربام نبشتہ کو، ما ہزام نبشتہ کو، شاعری کو، کریابی ءِ دور ءَ ایشاں گوشے ما بلوچ راج چو ایرموش اتیں، کس ہچ نہ کن، کس ہچ نہ گوشی۔ ما کریاب نبشتہ کو۔ ماہکان ما ہمے دورا نبشتہ کو کہ لہتی سنگت سرکپتن کوہاں۔ ما ماہکان نبشتہ کو۔ کریاب دورا من چو کمکی تو بگو دلپروش بوتگاں یا بارے چونیں جیڑہ و جنجالی کہ ما کریابیں۔ کریابی ءِ مانا تو وت یک زانتکاریں مردمے ئے، یا ادیبے ئے، یک شاعرے ئے، او کہ ترا وتی زبان دوست بی، ترا وتی ادب دوست بی، بلے من ترا اے ہبرا گوشگ لوٹاں کہ کریابی ءِ دورا گوشے ما کریاب بوتگیں۔ شعری ادبی دیواناں ترا لوٹائیناں، انوں ترا کہ استیں نوکاپا کہ یک تنظیمی ادارہ ہے، جی۔ ادبی، جی۔ ترا ایوارڈ اش داتگ ات۔ جی، جی، جی۔ اے تئی ہما کہ تو کہ باز کرز ئے ادب ءِ، زبان ءِ، لبزانک ءِ، شاعری ءِ حوالہ ءَ، تو چی مارے کہ اے وہدا مئے ہما کہ گلاں شمئے پیمیں سریں مردماں یات کن انت و آہاں لوٹائین انت و آہانی واسطہ ایوارڈ و اے پیمیں چیزاں؟ اے ہبرا ما اے وڑا گیشینگ لوٹاں کہ ما نندوکیں بلوچستان ءِ، مکران ءِ، باز مردم ما چم ءِ وت دیستہ شالکوٹ ءَ، آ کاہاں وزیر و وزیرانی کرا زر پچ گراں۔ ما اے نام ءَ گرگ نہ لوٹاں۔ صحیح۔ کہ واجہ ما ملا پازل اکیڈمی جوڑ کتا مندے توکا۔ ہاں، گپڑے زر گپتا۔ گڑا واجہ شما مندا دیوانی و بکنے، مند ملا پازل ءِ ہلکیں۔ ہاں۔ ملا پازل بے و کلیں بلوچانی شاعریں۔ ہاں، واقعی۔ و من ہمے سرپد باں کہ جدت، فکر، خیال، من ترا پیسرا گو کہ سے چیز پہ شاعری ءَ المی ایں۔ یکے ہما تو آئی انداز گوشے یا اسلوب گوشے، و یکے خیال، و یکے ڈکشن، لبزانی رد و گچین۔ پازل ہما مردم بوتا کہ شاعری پیسرا کلاں کتا واجہ۔ ملا جنگیان تمپی چہ پازلا سینئر تریں شاعرے بوتا۔ من ترا اے گپا گوشاں کہ ملا جنگیان تمپی، بلے آئیا سردار و نواباں کہ جنگی کتا گڑا ہمائی گلاتگاں۔ آئی یک شعرے بین دستا کپتا۔ 65 ءَ اولی مردم بوتگاں من۔ مارا پیرکی بوتا، آئی نام بوتا چودی رندی بوتا، ہوتی بوتا، ہوت سید محمد ءَ مشہور بوتا۔ ہاں۔ ایشی ءَ شعرے منا گوشتا، من وتی قلم ءِ سرا لکھا کتا واجہ ملا جنگیان تمپی۔ اے شعرے گوشتا، خاران ءَ یا جنگی بوتا آزاد خان نوشروانی و کئی درمیان ءَ۔ آئی ءَ ہمیشی سرا شعرے پر بستہ۔ گڑا واجہ سید محمد ہوتا من ہمے شعر گوشتہ، من لکھتہ۔ من داتہ الس ءَ، ہما زمانگا کہ واجہ امان اللہ ایشی شونکار بوت۔ کہ مرد نام و گار مبی نا۔ گڑا اسے اے مطلب ایشی شعر کجا ایں؟ جنگیان، جنگیان تمپی؟ جنگیان تمپی۔ ایشی قبر ادیرہ استے؟ ایشی ادیرہ واجہ بالکل بوتا، شری سرا بوتا، ما در گپتا۔ تمپ ءِ نوکیں ہمے ڈاک خانہ نہ ایں، ڈاک جاہ۔ ہاں، ہاں۔ قبلہ ءِ نیمگا واجہ مبارک تمپی، ودی تمپ ءِ ہمے ناظم۔ ناظم بوتا۔ ما قبر بنو ہمائی ءَ در گپتا، ما چپ چاگردا ڈوکے کتا واجہ۔ کہ واجہ مبارک، تو تمپ ءِ انوں ناظم ئے، تو ایشی ءِ سرا کہ استی چو بند یا گونڈکیں پسیلی، اے مرد ءِ نام گار مہ بی کہ شر واجہ۔ یا روچے من و یک ورنائے نام خالد جلیسی، ما ترتا ترتا اے مرد ءِ قبرا نہ گندیں واجہ۔ اچھا، بری بری دہکاناں کہ چاتے دپ ءِ بندگ ءِ ضرورت بی، شکش دستا نہ بی، کاہاں گڑا قبرانی شکان بجن۔ ہاں۔ چارتا من و خالد جلیسا واجہ جنگیان تمپی ءِ قبر ءِ شکا من نہ گندیں۔ اوہو۔ گار۔ اچھا، ملا فاضل ءَ تو سک باز متاثر ئے۔ مطلب، ملا فاضل ءِ شاعری ءِ بابت ءَ تو چی گوش ئے؟ ملا فاضل ءُ ملا قاسم ءِ کہ دوئینانی شاعری ءَ ما وان ایں، اے دوئینانی، اے وتی زمانگ ءَ شما یقیناً پٹ ءُ پول کتا یا دیستا، آیا ایشانی شاعری آورتا یا دگہ پارسی یا دگہ یا عربک شاعری آ چہ متاثر بوتگاں ایشاں لکھتا یا؟ واجہ گپے جرا گوں تو لوٹاں کہ ملا قاسم ءَ چوشیں شاعری نہ کتا کہ ملا فاضل ءَ کتا۔ ملا قاسم ءَ وتی برات ءِ رندگیری کتا، بلے ملا فاضل ءِ درور نہ، آئی ءِ درگیجگ گران ایں۔ ءُ ما ہمے سرپد بیں، پرچا آ دور ءَ اردو نہ بوتا، انگریزی نہ بوتا۔ ملا فاضل ءَ اگر ونتا یا نہ ونتا، گڑا پارسی چیزے ونتا۔ بلے ملا فاضل ءِ یک شعرے ءِ توکا من نہ گنداں اے ہبر ءَ کہ آئی ءَ پارسی ءِ پیروکاری کتا۔ البتہ یک مردمے ءِ شعر کہ ما ونتگاں، ملا اسماعیل پل آبادی۔ ہاں۔ ملا اسماعیل پل آبادی من چم ءَ وت دیتا، پرچا آئی ءِ اولی سانگ پل آباد ءَ بوتا۔ حاجی حمزہ ءِ مات بوتا۔ آئی ءِ دومی سانگ پیر بخش پیرل ءِ گوہار بوتا۔ کوش کلات ءَ کہ من نشتگ ءَ مئے ہمساہگ بوتا، ہمے زالک وی سانگ کتا، پیر بخش پیرل ءِ گوہار۔ زنڈیں تیاریں مردمے بوتا۔ منی پتا برے برے لوٹائینتا، منا اے گپ یات ایں واجہ۔ مئے ہما چلجاہ ءَ یا لوگ ءِ توکا ایشی ءَ کتابے گون بوتا۔ منی پت ءِ دیما وتی شعرے ونتگاں، آئی ءَ سر سرینتا۔ من چو برزا تہتی ءِ سرا وپتگاں کہ اے چی گوشی؟ اشکنوک چی اشکن، گوشوک چی گوشی؟ گڑا زنڈیں تیاریں مردے بوتا۔ گوشی ایشی ءَ 45، 50 لجر یک جاگہ وارتا واجہ۔ ملا اسماعیل پل آبادی ءَ 45 لجر ورگ تیل مسکرائی۔ انچی گوشی وروکی۔ بلے ایشی ءِ باز شعر من رندا پدا ہمے لوگیا چہ پہ گپتا۔ من چارتا اے باز جاگہ حافظ شیرازی ءَ نقل کنگا۔ حافظ شیرازی ءَ نقل کنگا انت۔ منا محسوس بوتا، اے ہبر ما مارتا، بلے فاضل ءَ واجہ کس نقل نہ کتا۔ فاضل ءَ وت شعر پر بستا، وت گوشتگا۔ و من تننگا ایشی ءِ درور ءِ شاعر نہ گنداں بلوچی زبان ءِ تہا۔ و شاباشیں یک مردمے ءَ واجہ۔ پنجگوری ورنائے انوں زندگ نہ انت۔ آ مند ءِ مستوفی یا نائب تحصیلدار ءِ نام ات غلام نبی۔ 68 ءِ گپے واجہ۔ ما ہمے 68 ءَ گوبرد ءَ سانگ کتا، مند ءِ میتگے ءِ نام گوبرد۔ من سانگ کتگ ءَ، آ چو مئے پیما مئے طبیعت ءِ مردمے بیتا۔ گڑا یک روچی یک لیویز والئے سپاہیگی غلام رسول ویدی ءِ پت بوتا، ناکو ویدی، چہ راہ داتگ ءَ۔ چہ بشیر ءَ بگو بیا مند ءَ، من تو گپ جنیں۔ واجہ ما ہمے ٹالوکی سیکل یکے ءَ گوشت، من ءَ برتے مند ءَ۔ تحصیلدار ءِ لوگ ءَ غلام نبی ئیگ ءَ، اللہ تعالی ایشی ءَ نوں زندگ نہ ایں واجہ۔ گوشی بشیر، من گوں۔ گوشی من یک چیزے چارتا کہ ملا فاضل ءِ قبر ءِ شکوں کپتا، ملا قاسم، اے دوئیں برات یک جاگہ واجہ، ایشانی قبر یک جاگہ۔ گڑا گوشی چہ مند ءِ میر و معتبراں ما چندہ یے کنیں، پنڈگے لوٹیں، اے مردانی قبر ءَ من دیوارے بندیں۔ اے گار مہ بنت۔ دروازگے، چی دروازگے دار ءِ دپ ءَ دیاں۔ من گوں واجہ من اے ہبر ءَ سک وش آں۔ واجہ اے مرد ءَ چندہ کت، غلام نبی ءَ، اللہ تعالی ایشی ءَ جنت نصیب بکن۔ پروفیسر ریاض ءِ مستریں براتے، بلکہ تو پروفیسر ریاض ءِ نام ءَ یا بلکہ دیتا۔ موسیٰ یاد، پروفیسر ریاض، اشانی مستریں برات، اشی نام غلام نبی۔ واجہ اشی ءَ مستری لوٹائینت۔ چیئرمین داد کریمی استا، واجہ تعلیم یافتہ مردمے نہ، بلے سکیں سرپدیں مردمے۔ آئی واجہ شریں کارے۔ ازئی ءَ مندا نشتگ۔ مندے ءَ با یونین کونسل ءِ کہ کلاسیکل شعر ایں، ایشی ءِ نوکیں وہد ءَ و نبشتہ بوگ ءَ نہ ایں۔ ایشی ءِ تہ ءَ امکان استاں کہ ہنڈال پدا جاہ بجاں، نوکیں پدریچ اے کلاسیکل شاعری ءِ نیمگ ءَ بیت، چہ نبشتہ بکن۔ اے چچو شی امکانات و چچو گندگ ءَ؟ واجہ اے و پیشنگوئی بی نہ، او ما اے ہبر ءَ شری ءَ زانت و نہ کناں۔ چہ کلاسیکل، کلاسیکل من قدیمی نہ، یکی و دومی کلاسک من مستند معتبر۔ اے دو معنی لبز داری نا، کلاسیکل کوہنیں شاعری، کلاسک شاعری بزاں مستندیں معتبریں شاعری۔ نوں ایشی کہ یک جاگہے ما وانگا اتاں یا دورے ءَ پروفیسر رشید احمد صدیقی آ گوشی، شریں شاعر ہما بوت کن کہ شریں مردمے بہ بی۔ نوں من وت نہ زاناں کہ پروفیسر رشید احمد صدیقی ءِ نزیک ءَ شریں مردم ءِ نشانی چی اَنت؟ یکے شراب وا گوشی ہراب ایں، یکے درسا تگاں دگہ بدکاری کن گوشی ہراب ایں، یکے کہ زردار بی، ازگار بی گوشی شریں مردمے۔ مئے کرا شری و ہرابی ءِ وتی اوں یک اسٹینڈرے است۔ پروفیسر رشید احمد صدیقی ءَ من جاہے نبشتہ کتا و انگہ منی ڈائری توکا اے ہبر است کہ شریں شاعر شریں مردمے بی۔ تنا وہدا شریں مردمے نہ بی یا شریں شاعرے نہ بی۔ کشکلات ءَ چہ تو نشتگ ئے، تو پیدائش ہمودے، کشکلات ءِ پشدری مانا چی ایں؟ بلے واجہ، کنش ءِ کلات۔ کنش ءِ کلات۔ اے جاگہ ءِ نام ایں۔ و کلات ءِ بنرد من وت دیتا، من اود لیب کتا در کسانی۔ بنرد آئی ءِ بوتا برابر۔ اے کجام جاگہ شما؟ اے جاگہ کہ استیں تو کنش ءِ کلات ءَ اے دور ءَ اتکگ ئے، اے لوگ نہ کہ من نوں نشتگاں۔ ہاں۔ ما شروع ءَ بازار ءِ تہا نشتگیں واجہ۔ تو بازار ءِ تہ ءِ لوگاں مئیگاں و نیتکگ ئے۔ ما بازار ءِ توکا بوتگیں، ہمیشی نزیکا یک جاگہے بوتگ، کلاتے ءِ بنرد بوتگ، بنرد باقاعدہ برابر بوتگ و ما ہمدا گونڈیا لیب کتگ۔ گڑا ما لہتے، منا یک شوقے بوتگ، ما عمرا جنوزامیں کوہنیں جنینانی کرا نشتگاں، ہبر در برتگ۔ و کوہنیں انچیں دہکان مئے بوتگ کہ کنش کلات ءِ مردماں بلے تمپش نیتگ۔ ما ہمیشانی دیوانا نشتگاں کہ ما ہبر، مطلب اشی کہ سرپد بباں کہ پیور بلوچی، اصلی بلوچی، پاک و پہلگریں بلوچی کجام ایں؟ گڑا ما دو سے مردم کماشیں جست کتا کہ اشی ءَ پرچہ کنش ءِ کلات گوشاں؟ اشی بلے ہبر دواں۔ وہدے زمانگاں سراوان ءِ سرداراں، سراوان یک میتگے، قبلہ بلوچستان ءِ یک دمگے، اشاں برے برے حملہ کتا۔ اے پلوور کناں بوتگاں، چہ کلبرا بیا، وکائی ءَ بیا، پدا دور کن کوہڑا بیا، کنش ءِ کلات ءَ بیا، پدا نگورا برو۔ گڑا اے کلات ءِ واجکارا گوشتا کہ بریت مچ کنش کنے، کنش ءِ اسٹاک ءَ ادا جمع کنے کہ ورگی نان نی نا۔ کنشاں وریں، پیسر ءِ تپنگ چی بوتگاں؟ پلکی، چگماک، مشوکی، چی نام بوتگاں؟ ما اے مردمانی مقابلہ کنیں، بلے چہ تچاں۔ لہتے مردم اے وڑ گوشی، لہتے مردم گوشی نا، یا دوریا خوراک کم بوتا، گڑا ہمے کلات ءِ واجہ گوشتا برے مچ کنش کنے بیارے، کنش برے۔ گڑا یک دورے ءَ سراوانی سردارانی لشکریاں حملہ کتا۔ یک جنین آدمے آ کنش کلاتی، بلے سانگ کتگ کوہاڑی مردمے ءَ۔ اے لبز کوہاڑ نہ، کوہ ہڈیں واجہ۔ کوہ ہڈ۔ کوہ ہڈ۔ اے کوہاڑ نہ، کوہ ہڈیں۔ گڑا اے زالکوے نام تا بزناز۔ اے سکیں وشگٹی بوتا واجہ۔ ایشی ءَ گوں میر اشرف درا ءَ چیلنجی بوتا، آ کسہ رندترا کاراں۔ گڑا بلک بزناز چو کمکے تو کنش کلات ءَ نوں گندگا ئے نا۔ اے چو لوگے ءَ وپتا، مئے لوگ آبری تحت نہ بوتا واجہ، مردماں برنکو بستا، چیزے دار مک کتا، مچے پیشہ ءِ سرا داتا، بردا وتی گرد و وتی نپاد تالان کتگا، اے برنک ءِ سرا وپتا۔ گڑا سراوانی سردارانی لشکری اتکگاں، اشاں پل و لٹ کتا، اتکگاں چری اے۔ پچا مردم کہ سہی بیتگاں، مردم تتکگاں واجہ۔ مئے نیمگا یک کوہ کوری ءِ نامے نوکیں راہ۔ مردم شتگاں ہما دمگا ٹپتگاں۔ لشکری تران ترچے۔ اے زالکوے وتی نپادانی تہا سرگا ایں۔ گوشتی پادا۔ بلک بزناز پاد اتکا۔ گوشتگی دنیا تتکا۔ ترا ذرا چما نہ ترسی کہ تو وتی بنڈکانی تلا وپتگے؟ گوشتگی اناں کہ منی کرا زرے نی، سورے نی۔ ہاں، اللہ تعالی منا وشیں گٹے داتا۔ گوشتی تو بلک زہیروکے بجاں۔ شی نام تر بزناز واجہ۔ بلک بزناز ءَ گوں میر اشرف درا ءِ ود موتا۔ ما یا ہبری ءَ و حیران کہ نوں چیلنج ءَ چی گوشن نا؟ ہاں۔ بلوچی ءِ توکا نا۔ بجے ما ہچو زبان زانتی و نا، نا، من بلوچی ءِ شوق ہے نا۔ ایشاں چیلنجی داتا کہ من تو ود موتا زہیروک ءِ یک مقابلہ ای کنے۔ ہاں۔ گڑا بلک بزناز ءَ اے سراوانی ءَ وت انعام داتا، ہمے سردار و سپاہ سالار و لشکری، تی بلک تی گٹ سک وشیں۔ تو مرچی دنیا ءَ مارا زر و سور داتا۔ گوشتی منی کرا زر نی، سور نی۔ آ مردماں کہ بوتا تتکا شتگا، میتگش ہالی کتا۔ من پرچا بتچاں؟ من پچیا بتچاں؟ مارا چی گوں؟ من اللہ وشیں گٹے داتا۔ دروگ گوشی نشتگاں شانشی برنک چپ۔ ماشی برنک نا، من شما چی گوشتی نا؟ جی ہاں۔ برنک گوشے۔ اسی مئے دورا تحت کم بوتا واجہ، میر و معتبر بے نا، غریب مردمانی واب جاہ میں برنک بوتگا۔ گڑا گوشتی بلو تو اجازت ہے، ما رو۔ ای شتگا نوکی راہ نا، تتکگیں مردمانی توکا ماسٹر پیر محمد پیروک مرتا ہمدا۔ اے جائی کنا گدائی کلگ واجہ۔ نوکیں راہ۔ اے تتکا غریب گوا سک کپتا، اے شترتا۔ اے پدا گوستگاں واجہ داں مچات داں کجا کجا شتگاں بس۔ آ دورے انچی یک حسابی بوتا۔ گڑا اشرف درا اوں سکیں اونجا وش گٹی بوتا، زہیروک ءَ۔ جی۔ کیچی گچکی بوتا۔ جی۔ گڑا ایشی چیلنج داتا۔ چیلنج داتا، یکی ءَ بلو بزناز ہری ءَ سوار کتا چمدا۔ سرپادی روگ نہ بوتا۔ اشرف درا چانگو پیدل، پیادگ پیداگ بوتا۔ اے دوئیں دوچار کپتگاں چربکا واجہ۔ چربکا۔ ہمے چربک ءِ نام مرچا ہیرآباد انت۔ ہاں۔ نوں مردم درو رتکگن نا۔ شی دپا کتا زہیرگی اشرف درا۔ آئی ءَ گوشتا، گڑا پدا بلک بزناز ءَ دو سے گپ شعرے من شری ءَ یات نہ نا۔ شی بلک سوارین و اشرف پادانے چیر جنانے گوں تبلہیں لاپا۔ اے لاپ کہ مزن بوتگ نا۔ نوں ایشی ءَ وتی بزاں زہیروک شروع بوتگ، گڑا مردماں درستاں گوش داشتگ نا۔ ایشانی بزاں مناظرے تو اشرف درا ءِ قبر تمپائیں واجہ۔ اے پدا من وت عبدالحق ہوت، بوتا جیشا اجمانیگا، کجیگا، اماراتیگا، ما ایشی قبر کہ استی وجہ۔ اشرف درہ وجہ قبر طور کہ صحیح ہے، صحیح نہیں، انو میں پروموٹر سوسائٹی بستا۔ بستہ گڑا ما صحیح نہ۔ واجہ تو سر اگہ تمپا روے، ہو۔ چیا بچار واجہ ما مقبرہ ای کو تو باقاعدہ بستہ۔ ما سر صحیح نہ۔ صحیح۔ آ روچی چیچو مردماں گوں ما اڑی کو۔ بلائیں قبرست، ما گو بابا، آ نئے ما وا گوں بوتگاں۔ عبدالحق ہوتا، انگا زندگی۔ ہاں۔ چہ میر عنایت اللہ پارٹی آئے نا۔ زاناں نے واجہ۔ اے مردا کہ استی، اے مارا زر داتا۔ من بشیر مبارک تو عبدالحق ہوت، ما بوتگی، ما ایشی قبر کہ استی دیوال کی تہا کتگ، گار مبی، بے قومی اثاثہ واجہ سر۔ مثال ہبری نا، نو بعد ما مرتاں۔ گڑا تو چی گوشے کہ بشیر ءَ مئے وشا قبرستان بکناں، قبر بکناں؟ تو چہ کشکلاتا برتی۔ او اسحاق تو یہ گپے نوٹ کنا۔ لہتی ہبر ما سک درداں۔ ظہور شاہ ءِ وڑیں مردمے مرتا، مردم اشتا میوہ شاہ قبرستان ءَ کل کتا۔ میوہ شاہ و ہر 2 سال، 3 سال ءَ ہمے قبر جن نا، تئی لاش ءَ کش ءَ منیگا مان کناں۔ اڈ و کنٹگاں دور دیاں۔ عطا شاد ڈولگی مردمے مرتا۔ شرابی بوتا، کبابی بوتا، مارا عطا شاد پکاریں واجہ۔ لوگے مردماں کمو زیادہ ہی کتا۔ تو نوں سرجمیں قصہ باریں سرپدے سرپد نہ۔ عطا صحب 9 واجہ ورگ شروع کو۔ من نشتگاں ہی کرتا۔ پرچہ میر محمد علی رندا منا ڈویژن بدر کو۔ منی پوسٹ بو لورالائی ءَ۔ منا افسر ءَ گو تو ڈیوٹی مدے، تو برو کوئٹہ ءَ بنند۔ ہر ما پگار بدے۔ آؤ۔ عطا ءَ صحب 9 بج بیتا، ایشی شراب ءِ واسطہ زہیر بیتا واجہ۔ ما شرابی واجہ بیتا، بلے عطا ءِ وڑی نہ۔ یا دوری ما وانچو بیتگاں۔ آؤ، تمپے واجہ پشدرا کائیں۔ تمپے گا۔ بلے واجہ۔ ہاں۔ واجہ تمپے اصلی بانا، حقی بانا تخت و تاراج شدہ جاگہ۔ ادا جنگ سک باز بوتا۔ تو چگوگی مچکدگ دیتا۔ جو۔ تو تمپی مردم یے، جو۔ بل تو کسانی نہیں ہے۔ جو۔ تو چگوگی مچکدگ آخرگا پر رودرت کا کائے، ادا یہ بلائیں قبرستانے بوتہ، شی نام تو شہیدانی ڈن۔ اے رندا پدا مردمان چگوگی کن کہ سردار صاحب آؤ، مہلوک ءَ قبرستان وغیرہ و درو سر و چیر کتہ، وتی ملک آباد کتہ نا۔ تمپ گوشاں تخت و تاراج کتگی جاگہ۔ او ادا میگ و شمے دمگ سرا یا بری ترکاں واجہ اٹیک کتا، حملہ کتا۔ من نہ تو اے گپا سرپد ہے، سرپد نہ ہے۔ ترکاں نا؟ جو۔ پرچہ مارا یا بلکی بوتا، یہ نام تا بانو تلیان۔ منی پتے ماتے گوہار بوتا۔ شی اے چیز ترک و تاراجی بو۔ اے زمانگ ءَ کلات آباد بوتا تمپے؟ کے بوتگاں شی؟ بلے۔ در اول ادا زرتشتانی حکومت بوتا۔ زرتشت۔ زرتشت ہمیں کہ آس پرست۔ آس پرست۔ پرچا اے یک میتگے کہ ابراہیم جلیس نشتہ، چہ پنجوئے ڈن۔ پنجوئے ڈن اے وجہ سے کہ پنجو نامیں بکالی مرتا۔ اشاں اتکا می ڈن سرا سوتکا وجہ۔ اے منی یاد و گیرا ڈن بیتا وجہ۔ ہمیں نو ایشی نامیں پنجوئے ڈن۔ ایشاں چہ رند ادا بوتا حاکمیت پارسانی وجہ۔ پارسانی۔ عجمانی۔ ہاں۔ تمپے کان وجہ عجمان آتا۔ تمپے کان عجم، عجم کانے کارا سک زبر بوتگاں۔ ہرچ کوانے کانے است نا، ادرو عجمان آتگاں۔ تو وجہ گوشتگ کہ تمپے کش و کرا درو 14 میتگاں۔ 14 میتگاں انچوش تمپے؟ نوں بازاں وجہ 14 شہر تمپ بوتا۔ 14 شہر۔ گومازی، ملانٹ، پل آباد، کشے کلات، اے کورجو رندا، اے کورجو یات ولے مریسا ہوتی بوتا، اے نام بوتا مریسا کورجو، گزر آباد، ملک آباد، بالیچہ، رودبن، لہتے کوہنیں میتگ، نوں وہ 14، نوں وہ 40 میتگ انت نا۔ ہاں۔ نوں وہ باز تگڑا۔ اے نامانی جو وتی کشانی نام است، پل آباد ہے۔ بلے من ترا سرپد کناں اے گپا کہ اے میر پل ہوتی بوتا واجہ۔ ایشی ءَ کوچہ ءِ سرا کلاتے ہم است انت، دشت ءِ نیمگا۔ کوچہ ءِ سر یا جاگہے گوشاں۔ جی ہو۔ چی پل ءِ کلات۔ ہاں۔ پل ءِ کلات مشہور۔ اے اتکا پدا اے کان ایشی ءَ نیارتا۔ کان آورتا عجم ءَ۔ مئے کوہنیں کان درو عجم ءَ واجہ آورتگاں۔ پل آباد مطلب ہمے میر پل آباد کتا۔ میر پل آباد کتا۔ ہاں۔ ایشی ءَ اے کان کہ استے پدا یعنی رپت روپ کتا، اے میتگ آباد بوتا، ایشی نشتا ہمدا، چہ نامے میر پل، اے ہوتی بوتا واجہ۔ در اول پل ءِ کلات مشہوری کوچہ ءِ سر تو بلکہ نام اش کتا۔ جی ہاں۔ گوارگ سے گوارگ ءِ، گوارگ ءِ گر، گوارگ ءِ دپ، گوارگ ءِ بار۔ ما وہ اے ایس ڈی او بوتگ، ہمے درستیں میتگ چاران کتگ واجہ۔ تو کدی واجہ چو مارتگ کہ تو ہمے وڑے تاریخی حوالہ چہ چیزے نبشتہ بکنے تو؟ منا اسحاق، ما سکی بے تامبلی آں۔ اگاں گندے من نبشتہ بکناں، من ترا اے گپا گوشگ لوٹاں نا۔ من فقیر شادا یا رندی گوش بارنا۔ گوشی واجہ تو بے تامبلی۔ من گو چون؟ گوشی تو دیوانا اے گپاں کہ جنگا ئے۔ مئے ڈولیں مردم لوٹی وتی گپاں گوش بداری۔ تو پرچا؟ تو روچی یا پیجے لکھ تاجا بدئے کہ تئی ذمہ داریں چکے۔ من گوں فقیر شاد گوشی آ، من گوں من سکیں نابودیں مردمے آں، بے تامبلی آں، بے توکلی آں۔ من ءَ بشیر ءَ انچو تامبل نہ کن۔ ہاں، انچیں روچے بیئے کہ مالی صورت ءَ ما سک خوشحال بہ بیں۔ منا چک گوشاں تو واجہ لوگا بنند و بلے۔ تئی گوں گدی پرواز ءِ درمیان کہ اختلاف بوتگ، اشانی بنیادی سبب چی بوتگ؟ بنیاد زمانگ واجہ ءَ بنیادی شما سنگت بوتگ، شما گوں ہور بوتگ؟ با سر سنگت نہ بلکہ سیاد ایں۔ سیاد ایں۔ پرواز صاحب ءَ چو منی سرا بد اتک۔ دگہ تا ہچ وڑیں جنگ و جیڑہ منی گوں پرواز ءِ درمیان نہ بوتگ۔ ادبی ہچ وڑیں؟ ہچ وڑیں۔ پرچہ بعض مردم ءَ دومی ءِ سرا بد کے، انچو کہ راشد ءَ گوں پیدگ من ترا یک قصہ یے اشکنانا۔ ہاں۔ راشد، نون راشد جاہے نبشتہ کن، گوشی من حیران و عجیب آں کہ فیض صاحب گپا کن مزدور ئیگا و اختلاف داری گوں سرمایہ داراں، بلے شپا شراب ورگا سرمایہ دارانی کرا رو۔ ہبر ادا ایشی کہ اے ہما شخصی ہماہنگی نہ بوگی نا۔ نوں من ندر آباد اسکول ءَ بوتگیں، من بوتگ ہیڈ ماسٹر، ما ایس ایس ٹی شروع ءَ لگتگ نا۔ پرواز صاحب بوتگ جے وی ٹیچر۔ بری بری نیم روچ ءَ منا سبارگ ءَ تو لوگ ءَ برتا، پرچہ من یعنی کہ بس سیادیں گوری مردم سجی۔ ایس ایم کالج ءَ مطلب اے زمانگ تئی کستیں تو گوش کہ گولڈن زمانگ ءَ شمے کرا ادب ءَ ہوں کہ ریڈیو ءَ کستیں ادا مراد آوارانی ایں، مراد ساحر ایں، واجہ صدیق آزاد ایں۔ آ زمانگ ءِ ادبی آ منظر ءَ ندارگ ءَ تو گندے شما چون دیستہ؟ چے بوت؟ واجہ ما اے وڑ دیستہ کہ ما کہ اتکیں ایس ایم کالج ءِ ہاسٹل ءَ مننجاہ، آئی نام جناح کورٹس، و مئے پرنسپل ءِ نام کوہاٹی، کوہاٹی پٹھانی ءَ، بلے ایشی ءَ بلوچ سک دوست بوت۔ گڑا ہرچ مردمے کہ بی اے وانگ ءَ بوتا، آہاں مین بلڈنگ ءَ جاگہ داتا، یعنی کمرہ ءِ دو تھر۔ ما کہ تھرڈ ایئر ءَ وانگ ءَ بوتگیں، ما، اے اصل ءَ فوجی جاگہ بوتا۔ ما بیرکس ءَ بوتگیں، بیرکس ءَ چار تھر بوتا۔ من، جان محمد دشتی، یک مردمے بوتا نامے ڈاکٹر نور احمد، آئی سک باز شراب وا، شراباں کشت۔ یکی ڈاکٹر جاوید نامے خدا بزاں مرتہ یا زندگی۔ یکی قاضی عبدالحق، منی خیال ءَ مو۔ آئی پیرک تمپا قاضی بوتا، قاضی عبدالاحد۔ ہاں۔ گڑا واجہ گپ سی کہ اولی مشاعرہ کہ بو اے بوتا مولانا، اے تئی نام کئے، اے کہ سوگات کشے۔ مولانا خیر محمد ندوی۔ خیر محمد ندوی اولی مشاعرہ کو واجہ ادا گبول پارک ءَ واجہ۔ گبول پارک ءَ گڑا ظفر علی ظفر ءَ نوک شاعری شروع کتا۔ چما واجہ شاعری حساب ءَ جونیئریں ظفر۔ مچری نوجوانیں پتلونی پادائے، شرٹی گورائے، اتک کہ بشیر بیدار کجا ایں؟ مردماں گو اے کمرہ ایں۔ چی واجہ منا بتا۔ چی واجہ من ظفر علی ظفر آں۔ منی سیاسی استاد مراد ساحر ایں۔ من شعر شاعری کنگا آں، من گو بکن۔ چی مرچی بیگا انچو بجا گبول پارک ءَ اندر سیکنڈری اسکولی اے ندوی ءَ شاباش ایں مچا۔ چی اولی بلوچ اسکول ہمے مرد ءَ پچ کتا واجہ۔ واہ۔ او گبول پارک ءَ تو دعوت داتگے، تو اودا بیار وتی شعرے بوان۔ شریں واجہ۔ گوشی ما ہم مرچاں شاعری شروع کتا۔ ظفر علی ظفر گوشگا ایں کہ چی کپوتاں پہ دل زیماں۔ زیماں بچارے تو میارے۔ زہیری نالگاں ساہتے ایشی بلے وشیں شاعری کو۔ بلے بیچارہ ایشی کہ لوگی صورتا پریشان ءَ۔ پرچہ بے مال ءَ۔ ابو ظبی ءَ جگاڑی صورت ءَ سنگتاں راہ دا۔ ادا ایئرپورٹ ءَ کنٹین ءَ نوکر بو۔ شرابی مردم شر نہ بی۔ من ترا گوشاں نا۔ شر واجہ دیوان ءَ مئے ما سر کنیں، تئی بیدار صاحب تئی منتواراں سک باز۔ منی واجہ تو مارا وہد دات، نشت شریں نیادے گوں تو بو، شریں ہبر حال بو، ما چہ تو باز در برت۔ یک رندے واجہ پدا تئی منت ءَ گراں۔ اے پہ ما منی واسطہ مزنیں شرفے۔ کہ تئی گوما نشتگاں، تئی دیما نشتگاں۔ تو بھی ہبر شے کہ منی لہتے گپ تو ادا مشموش و پراموش مکن کہ بلوچی توکا اولی ادبی ہسٹری میکر بلوچی۔